Selamun aleyküm ve rahmetullah. Bismillahirrahmanirrahim. Temaşevanin aziz, carektin, idave, cejnave, piroz ve mübarek be. İda Ramazani, roja daviye, hedi, meyvanti ve mazubantiyen idi dıkadın. Seyro, lisel hevdu, Müslümanan, idi hev piroz kirin. Ve keyf hoşiye anin behevdure. İda Ramazani hedi tıkadı li iroji jberku hide bernamame taybet ya İda Ramazani emdi sal peş beriwene meyvani me endami İttihadul Ulema Seyda Mele Mahmud Kılınç Seyda Mukhirati ser şabara İda ve piroz mübarek ve İda ve piroz mübarek ve libasu cilevaji ser khire yani pır buvekettiye Seyda emin emi bahsa ide bikin ide beri ide niha hinek muhasebe emd khuazim bikin hinek kıyas bikin behevdure paşa emi hinek seval edin jibi pırsın elbette ama peşi pirozbahiye temaşavani khu emi bidin kerem kin emi şey derdesin kerem darbin khada jor azibim Bismillahirrahmanirrahim bel yahir dişti temaşavan emeyi lisar ekran al sar şarşa Gome tamasha dikin ve roja cejne iseyemin de ji televizyona Rehber TV az cejna tava piroz dikim cejna wan pirozu mübarek bi ya alema İslam'e tabi ve maha mübarek jibok hatre ve maha mübarek ya tava pirozu mübarek dikin u ev cejin ibadet u duayet ve cejne de go şerefi ehli iman edahati kirin İnşallah Fada bıke sedem-i azadi ve rızgariye ümmet-i İslam'ı ne hasım coğrafya İslam'ı bu agirip sarvanda bariyaya dibin bombardıman adbin bihana fuza ve teyara da godin alın ve roja cejne bi vesila azadi avan bi vesila rızgariye avan. Elhamdülillah Mehek mübarek, mehek piros, der baskır, mehek bi kadru kıymet, dikkati khuda da hati peslandın, mevşun deyişt, gıhaştın van roje idyeyi mübarek. İd, malum evayji, kelimak bi arabi lügatde bi mana kef u şahiyeni. Ev kef u şahiyen go bunu adet de tarih edi. Juanara diroknas u zamanas dibijin rojen idi yani rojen kef u şahiye basli hoji ev kelime jiyudeti yani de lugati arabi de jiyudeti bu mana zivrandına dubare yani cara ki hatiye diz zivriye cara da hatiye diz zivriye İbnü'l-Arabi ve kelime zivrandına demsala ve girdi dedi. Bir demsal, jibergo daim zivran li pey hevten çar demsala ne. Bu ev girdiye, dibece salin sedem kefu şahi go her sal nunu bıkardı. Jiber ve jivan rojara gotini rojen idiye. Dideme bori de idiye gali Arab ye her imezin ya hari mezin hac bu yani jibul hacı tü diye gele arabayı mezin tüne bu hac bergo zivrandın al dora diştekiye gele arab ji hacer jdi gotun eid şu bu sedem roje zilqadeji roje idiyete biroz bayi kiren sedem gele arab lu dora kabe zivrin jve zivrandın erji disa gotun hac çünkü gotun aid et Kur'an'a piroz ji havcareke biten eder bahsi bir gele arabji jav zivrandına dora kabera u duan roje kutsi de dugotun hac id de devra cehalet ede hinak cejnu ide arabayı go jmecusiya juanra miras mavu habu mesela gamle dama mekedinar yani amlı bajare mekedinarın de bajare mekede idya her imezin ya mahazil qade panayire uqas u mecene de bıkar dahat dahat bir ozbayı kirin duye mehedi de meke sali cari ki binave zatun enuat disa cejne guan habu piroz zikirin halkı meke zatun enuat Dibe ilgo rivayeta navi dareke bu, Lühdeybiye bu, dare kişim bu, 7 kilometre duri bajare meke bu. Bu gali Arab sale jareke dahatin
حجی چقدر دادن حجی نخواستم دچون جمعی داری شوری خوب گلیه داری و دارد کردن پاشه دچون چونکی بیش فر بیش چکو سلاح درواسی بیت الله دی بون پاشه دچون هندر بیت اللهی بیت الله تواف دکردن زیارت دکردن پشتی گو حجی خو دقدان قربان خو سرجه دکردن دهاتن سوری خو جوی داری داد خستن جبو حرمت کعبه او خفتان خوی گو بیت تواف و زیارت کردن دوی داره دادن و پاشه شوره خدا دخستن دادن ری ودگریان ولاتی خو اجبار گله عرب دوگون ذات الانوات یعنی اف زیراندن و حرمت و قدسیت آوی داره بو بریا حجه دگرتن و پشت حجه دوگون ذات الانوات ایده کی بو؟ ایده کوام بو شکل کی ایده وام بو یعنی دناری نوانده ایده بو ججنا خلقه مدینه یه خصوصی تونه بو یه مکه اف بو حج بو اف ذات الانوات بو بس یه مدینه تونه بو چما تونه بو؟ المدینه جبر گو آبوریا باجر دست یهودی آده بو همه همه سرمیانتیا باجر جی وان دکر او ده مدینه ده یوم سباسب عید یک ججنک یهودی آده بو جار جار ده به خلق مدینه جی بوان ره پیروز باهی دکر او ججن لیبل ججن خلق مدینه دو ده گو جمه جوسیا مابون وان جی پیروز باهی دکر یک جوانا ججنا نوروزه معلومه اوی جی نوروز جبره دی ججنه کتی پیروز باهی کرن حتی آل ایرانه هیجی نوروز ایدیک فرمیتی پیروز باهی کرن حتی ده رو بیست روزه جی تحتیل دکن تا دایره دولتی فرمی دوان روزه نوروزه ده جبو حرمت نوروزه تحتیل دکن خلق مدینه جی او ججنه نوروزه پیروز باهی دکر جمجوشیا ما بو یا دو دیا جی دی به مهریجان یوان هبون او مهریجان دی مها شازده مها هفتمین دی شازده مها هفتمین دی روش و شف برانبری هفته بو جبو خلق مدینه جی ویا پیروز باهی بکه او روش کربون روش ججنه و او جی پیروز باهی دکرن یعنی دوی دیوانی فرمی ها بو اوا ججنه مهریجانه و یا نوروزه جی بلوی جی یوم سباسی با ایدیا یهودی هایی گو پیروز دکرن خلق مدینه جی جار جار او ججن بوان را پیروز دکر لیبله چاقا پیغمبر علیه صلات و سلام هجرتی مدینه کروهات مدینه دید خلق مدینه او ججنه جهالت پیروز باهی دکن گو توان ایدیوان ججنه پیروز نکن چونکی دین اسلام گلک کفنشوپی و عادت گلان گو هاتنه یه باش و خنج یه مناسب یه مباح دی جی دهشتنه هنک جی تعمیر کرنه یعنی هنه قسمه که وید جی دهشتنه اصلاح کرنه اصلاح کرنه بزمان لغت اسلامی ده اصلاح کرنه هنک جی جبنی درا کرنه لگور باوریا اسلامی یه گو منفعت دیده هنه هنه کینو دامزراندنه او ججنه گو المدینه جی دهات پیروز باهی کرن جبر گو ججنه جهالت دیبون و بشکل جاهلی دهات ده پیروز باهی کرن پیغمبر علیه السلام گو ایدی جنها و بشون ده ججنه پیروز باهی کرنه وان ججنه قده خیه خدا دو ججنه چهتر و بخیرتر جواره آماده کردی یک جوانا در داویا مها رمضانه ده ججنا مها رمضانه یه یا دو دیاجی در روژه تشریق انده دوان روژه زلقاده ده عیدیا قربانه یه پیغمبر علیه صلات و سلام جگل مدینه ج خلق مسلمان تویره ایدی او هر دو عید آماده کردن او هر دو ججنجی هات پیروز باهی کردن سیدن آرسی مسلمان ده اویات افهمه یعنی ده شخوا انسانیتی جه هلا روژ هلات درکتیه فرایی مدنیت جور بجقیه مدنیت و کلتور لوی در پر گرمه پر گوناره و تمامی وان امبیجن جواکا جو که امدنیرن لوان قوما جو که امدنیرن روژه نوها شخوره دو کلتورا خوره چه کرنه بله بله اسلامیت هاتیه تمامی دو جوان در نکتیه بتنی وکی کوه گو اصلاح کریه هنک آلترناتیف درخستیه و برای مشروع جبو بین پیروز کردن افجی
Deden inşandan ki İslamiyeti nel dijî keyfu şahiyel dijî kültürel dijî embejin halete insaniyetine hinki tiştey ku hoşun başın wan islah dike. Dijî de ya jî islah dike. Bele, dijî de dele ya jî islah dike. Bele. Bele. İca em henek ku haberdan ama kadiye ve seydam sebebi ama sel diroki meler hin. Bele. Beriya rojame embejin yani jî henek em xiyaz bikin devriye beriya id çoval hatim piroz kirin hatta pişti domeş seyda jî ve pırsi pişti ku peygamberime sallallahu aleyhi ve sellem ve van her du ida mizgini da müslümana de pişti acaba çi desti mi dahiye çavkani çi hene müslümana ida çoval piroz dikir. O mjuye der berbe roja me verin i çova da hatim piroz kira. Brasti İslam e dini İslam e jibo jina insan jroja gojdiya hoçe dibe hatta çetirbi yani dve navbere de jina go lisariye arde de jina jibo tabe jinawi kaide u kural bikaranine kaide u kural nidanine jinsanla gotiye lazım etü lugor van kaide ve kurala jiyana ha de dünyede bi domine. Yani de jiname de tü ciki valla go khada jibona ve kaide ve kural dana niye tü neye. Jibo ke fuşahi yemeji khada azze ve celle kaide ve kural danine. Elbette İslam edeci ke fuşahi yani. Bes ke fuşahi İslami de çerçova İslami de çerçova halal ve haram diye. Hatta advivari de üstadıma ve de o zaman Said-i Kurdi Rahmu Razi buna hadal serbe dibece dibe daire halal, çembere halal frehe dibe havcena kevun tekevin haram ya. Çembere halal de İslam edeci frehe. Keyfu şahid İslam edahene cecneme hene projeme-i netevi hene de İslam edeci proje netevi hene cecneme hene proje keyfu şahid hene. Hatta carek edibece Peygamber aleyhissalatu vesselam o sahabe ve derketi bun revitiye ki bu an radiyya maayişe cevabı ve Peygamber aleyhissalam sahaba radibece on bidin peş yani peş yam evi meşin ama şun da biminin dibi sahabe dedim peş ev diyya maayişe dimine diyya maayişe re dibece var embevra peşbazi yedin yani yarışma bu Türkiye dibece dibi embevra peşbazi yedin Diyam Ayşe zoravid be. Yani keve peş de Diyam Ayşe hat pesin yine de mişvarek der bas be. Dise de roja ki de hukuma yani o sahabena bahra de revitiy eden de dise joana de hum bidin peş amel duva ben de be jara de da Diyam Ayşe rad be orem dise peş vaziye bugün. Bahra dise peş vaziye etkin. Evcar de be Peygamber aleyhisselam de keve peş jara de bejam bu neye kuyak. Yani de İslam'da kef hene, şahi hene, roje şahi hene, roje spore hene, roje bu insan roje gezmağı hene, bes avana tev lazım edi çerçova halaldır. Yani insan ne keve çerçova haram. Roje idiyacı İslam'ı çerçova halal juana dani. Mesela Peygamber aleyhissalatu vesselam dirok nasıl bejen, cehadet evi bu, roje ida, sibehizu idiye Ramazan'ı, Radibu beriya ezanı dibe tiştek duhar u düşü camiye. Jibogo her roj Müslümana dibe saatte de huarın ve huarın terk dikirin dibe u tiştek duhar muhalefet proje de dikir. Tiştek duhar u düşü mizgefti dibe li mizgefti ezan daha tuhandın. Pişti go nimecai ge daha tekirin. Bi sahabe huara yeko yeko idiyavan dikir. İdiya sahabe huara li mizgefti dikir. Paşe dibe adetiyi bu rüya gote düşü ted net zivri dibe direk cüdar zivri jibo hem evlehiye hem jibo selam da bu ser insane veriye direk daha re insan nedir salama bir istifade bükün dibe avul düşü idaniye ehli mala khat kir Peygamber aleyhissalatu vesselam wan dil hoş dikir idaniye wan dikir paşe düşü idaniye cirani khat kir Paşe, dibe Müslüman tembih dikirin
دوگوتن روزه ایدا روزه که فشاهیه یه برای دلگرانی دلتنگی غیداندن دوان روزه ده تید ببرن وان خسته تاج ناف خراکنو هرن ببرای خوی مسلمان را لحب ورن دوان روزه ده هنو برای خوی مسلمان ایدانیا هب بکن دبی پاشه پیغمبر علیه صلات و سلام دچو ماله یتیما یه فقیره یه مظلوم و بدبست و بلنگازا دبی ایدانیا وان دکر او دلخوش دکرن دبی انسان جی دهاتن ایدانیا پیغمبر علیه صلات و سلام یعنی ده سردما پیغمبر علیه صلات و سلام ایدیه مسلمانا بوی شکلی دهاتن پیروز باهی کرن انشالله اگر وقت به دوی واری ده یعنی در هنک روایت گو جیدیرو که حتیه گیاشتیمه هم جی خلافای راشدین جی علم ایسام ایوان چوال ایدادن اری انشالله از پیشکشی تماشا ها نبکم کرم اگر کسی شر دخش و نابری را مالی همی دوام کسیدم کرم کن بله مثلا دبی پیغمبر علیه صلوات و سلام دبی روژا عرفه روژا عیدی و روژه تشریق روژن می جشنه نه دوان روژا ده بخون بخون کف و شاهیه بکن تابی جبلوی عیده می هفتانه هنه یعنی پیغمبر علیه صلوات و سلام دبی جا الجمعه عدو عید المؤمنین و حج الفقراء یعنی روژه جمعه جی جبو ما اهل ایمانه روژن عید یعنی روژن ججنانه دوان روژات جی براستی جی اهل ایمانه یعنی بچاوی ججنا لوان روژه عید یا جی دنارم ججنه مای حقیقی ماموسته بهلول دبیجه بهلول دیوان دبیجه دبی روژه مای حقیقی ججنه مای حقیقی دبی نل خوکرنا جلی نویه ججنه حقیقی دبی امین بونا جه عذاب خدای یعنی دبی ججن نل خوکرنا جلی نویه دمره جلی نول خوکه و هر خوارنه خوش و لذیذ بخواه لذتدار بخواه دبی نه اون دبی ججنه حقیقی امین بونا جه عذاب خدای دبی روژه ججنه ده مروف دشنه دشه ایدانی حضرت علی دشه مالاوی دبی روژه ججنه ام جی دشن مالی هف ام ججنه هف پیروز بایی بکن دبی دشه دنره دوی روژه ججنه ده عادت ده یعنی یه جه بقده و نقده محقق حیوانه که سر جد که یا دشه جم قصاب پنه گوشت کره یا جی خوارنه خوش شد که یعنی بویا عادت که اونه شوپیه کجبره ده گیاشتیه روژه اما ادبه هیوی دکر گوهر مالا علی جیل بر علی حضرت علی خوارنک لذت دار لذیذ هوا فقط به چو دید کو حضرت علی لسر تجک رونشتیه نانی عشق و تاسک آف لبره نانی عشق و آوید خواه دبی گو یا علی یعنی او روش روشا ججنه یه ماقی تو ججنه پیروز ناکه دبی حضرت علی یعنی دید گنانی تسید خوشر او گو حضرت علی دبی برسف دایه گو فلان کس ججن جبوی کسی گو روشاوی حتی روشیاوی حتی قبول کرن ججن جبوی کسی گو روشیاوی حتی قبول کرن خباتاوی فده دایی و گنهیوی جی به هیویا گنهیوی الجم خدا عفو بویه پشتی و مها مبارک ججن جبوانه هک وانات جینامت بکار حتی به ججنامه قبول بویه و بکار نه حتی به هم نانیت سی خواریه هم خوارنا لذیذ خوارنا فرق ناکه یعنی دبی حضرت علی برسفک و ها دایی بله ایرو روژه می ججنه نه ججن بلکی سبه شمره ججن به وید شک بودم امی نابر اکیدن سیدم گوتنا خو خدان بیم نابر بیم پاشم دوام کن انشالله تماشاوان عزیز دما نابری هاتیه برنامه یا تایبت یا اداره مزانی انشالله پشتی نابره و دیسا بدومه تماشاوان عزیز ام جاردن پیش بری و نه جبو تماشاوان می کوه نو و اکرانین خواه بکر بین ام جارکتن ایداوان ججنوان پیروز و مبارک دکن اداره مزانی ام دروژا داوی دانه ایدی ام درباره ایده ده خبر دادن میوانه ما اندام اتحاد العلماء سیدام علی محمود قلنچ سیدام بریکم هر نابری ما دوره
سعادتی دا قسمی که بس ایداد کرد کرم کن سروی دوام بکن دوره مجیم قسمی که خبر بدن ایده دوره مجیوان ماموست شیخ عبدالقادر گیلانی قدس الله سره و رحمه خدا لی با وان روژه مبارک ده ماه رمضانی به میناک که تعریف کریه پاش بحثا ججنه بحثا ایدیجی کریه جبرگه اشتغالی هایی گلک بالکش بو راستی میجی خواست از هم بور هم تماشوان را لف بار بکن لسر اکرانی شیخ عبدالقادر گیلانی قدس الله سره دی بیجه ماه رمضانی دی مانا مجاز ده جبونا ما دبی میوانی خدایه دهندور زمان دی وی میوانی خدا شرطیه خدا سالی جاره که وی میوانی دشینه میوان خانه دلی ما ام وی میوانی پروژی بنمیش بذکر بخوندن بطاعت بعبادت بفطره بانفاق بدانا صدقه بصبر بزرافت بشکر و با آلیکاری دبی ام پیشواز دکن و بری شکلی جی دبی ام برای دکن دبی اجبر وی شیخ دبی جا دبی از ماه رمضانی دشبیه نمه دارکی یعنی وک دارکی یه سال دبی وک دارکی نه ماه رمضانی دبی سال وک دارکی یه ماه رجبی دبی روژین پلگردنی نه دبی داره ده تدی دار بهاری پلگردن دبی رجب گسال دارک به رجب پروژه پلگردی نیده در نو نو پلی خود گیرن دبی شابان پروژه فیکی گردی نوی داره در پشتی با پل دگره کلیل که آفد که فیکی دگره مشوار اگدر واسه به او فیکی دستوه ایدی وقتی خوارن آوی ده انسان جای استفاده که دبی رمضان جی جروژن دان هوا فیکی وی داره یعنی براستی جی به میناک که خواست سال تعریف کریه جبوره دوی کسی گو جیناوی تف رمضان به داوینگ آوی عیدیه ججنه یعنی جبوی حیات تف وک رمضانه که به وک دمساله که به او دار وکوی داره به دوی داوینگ آوی جوی به عیدی چونکی پشتی مرنه وی ججنه کوی پیشواز بکه وی آخرت جنت وی پیشواز بکه رمضان دبی تقویم عمر ده دم سالا تفکر ایه راستی جی یعنی سال گلک زود زیورن بلکی جوی هیلی ده رمضان جوی نامه سعودک به دوی سالی ده هم تفکر بکن اگر هم تفکر بکن رمضان پارسال گلک دوستو حوالی ما گلک محبه ما برای ما دیا ما باوی ما باف بیره ما مرا از مه بهارتن بس نها افسال ندنام مدنه ها تفکر وهاوی مرشی به گلو امیجی بگن دم سالک دن رمضان دن یا ام ناگیجن گلو ججن دی و ما پیشواز بکه یا نا جوی هیلی ده براستی جی تفکرش خواه ماها تفکره یه میوانه پیغمبر علیه صلات و سلام دبی میوان نسخه خواه بخاره تینت حدیث آخری شریف ده و دبی چاقا داره گونه هی معزوان جی بخاره ده بلکی جبروه یه پیغمبر علیه صلات و سلام دی حدیث ده حقی رمضان ده و تیه داوین گاوی آزادی از عذابه جهنمه یه یعنی هات رسخه خواه بخاره آنی سفره و دولمند رحمت یعنی رحمت مرحمت بو شفقت بو هم جبو نامه هم جبو زاروکه ما هم جبو رزقه ما هم جبو فقیر و محتاجه چونکه دوی مهی ده گلک باشی آدن کنیم جه غیر روشی و چاقا چو جی آزادی اش گناه بو گناه ما بخاره بر و چو جبر و یکی جی ایرو جمارا ججنه سبه جمارا ججنه هر روژا گو ام خدا را آسی نبن جبو نامه ججنه چونکه ججنه راست یا گو خدا جمع راضی ببه یا گو راست سفربریه گه امراکن جبو ام محروم و مستضعف و فقیر و محتاجه ام کیف خوش بکن لگو روایت که ما موسته دبی جه حضرت موسی علیه السلام دبی نیدا کرد خدا را گازی ربی خو کرد گو یا ربی از الکل تا بگرم از چاو تا ببینم یعنی روایت که دبی نیدا کرد یا حضرت موسی دبی خدا عزوجل بر سف دای گوتی ای نبی می ای قاصد می ای موسی ت
تلبه اوانه لدلکش دلشکستی تلمن بگره اگر تو هر دلوان خوش بکه دسته شفقت و مرحمت دسره واند بده تل جموان دلوان ده تلمن ببینه یعنی تو دلوان قزنج بکه ترازی بنا رزامنجی قزنج بکه دوه مهیده اهل ایمان دلی فقیر و محتاج آگه قزنج کربن روژی آخوره رازی بنا را به خوش قزنج کرنه چونکی ججن شاهیک مشترکی نه شاهیک گو امی بزاروکی خورا دهندور دو امی هاو بزاروکی خورا پیروز باهی بکن یعنی جرات مالباتا خورن تعطیل اکی بله نه او تنه یه بله. چما شخوا او جینا قصر جینا اپارتمانا یعنی او کیفی مشترک جینا و همرا کرنه از وی بپرسی ما موستا روژا ججنه چما ام دارن نمیجا ججنه ام دمزگفته ده بکن حالبوکی رو لمجه دم ام لمالا خود کن حدیمه کی یعنی عبادت دوی روژه ده مشترکن لازم مسلمان کیف و شاهیه و روژه جی مشترک به هفرا بکن چاوا ام نکارم بتنه نمیجا ایدی ده مالا خود بکن ام پیروزباهی ایدی جی ام نکارم عرض و ایالی خود تنه را بکن پیغمبر علیه السلام به اول هر بوان را بکن راسته بس پاشه به هر جم جیرانه خواه هر جم مروه خواه هر جم غیداندیه خواه هر جم اوانه گوشته دلگرانن هر جم فقیره جم محتاجه هر وانه گو دبن ظلمه ده دنالن وان دبرچعبه خواه در باس که جربه خواه بخوازه دوان روشه ده دعا مقبولن دخاطه ربه تا ده جربه خواه بخوازه جبو گو ظلم سروان برای ترابه هر وها جین ججن ایدی جواقبونه دی غرغامیه فداکاریه دی بیر آنینا گو زیمتا منا لسر منا هیه وفاداریا جبو دی بیر آنینا روح مریه باش و ساله هیه ججن افتوین یعنی ججن نه اکراما شکرکیه گو تو هر یا جی اکراما خوارنک لذیزه گو تو هر برا کیتا برادر کیتا یا جی مروو کیتا جیران کیتا ویا اکرام بکه نه افت تنهی ججن افتشته گو مجموعتن تا و شادکرنا براتیا اسلامیه زنده گرتنا براتیه دی پلانا جواکی ده یه گو ام براتیه دی پلانا جواکی ده لپیش بگرن ام زنده بگرن ججن راکرنا دلساری دلگرمی و هیدانده نیه سه ججنه مهنه ماموسته سه ججنه مهنه اف ججن طبیعت یا نفسامه یه جی یعنی ججنه ما نه یک بتنه نه سه ججنه ما هنه چی نه اگر دستور ها به از بیشم یک ججنه قربان و رمضان یه یعنی شخوا بوی عادت یعنی هر سال جی پیروز دکن زانای ما و نزانای ما روشنبیر ما و خوندکار ما تا هم پیروز دکن به ججنه او یا یک امینه ججنه ما یه دوی امین به مرنا ایمان کامل مرف بمره بلکی ججنا هری مزین جیاد با چما؟ چونکی جیان بداوی ده با فرصتا گوام دی ساورن و پشمان ببن و البر ربی خو بگرن و عبدیتیاوی بکن و به زانبون عبدیتی جیان آخوا ملکیوی ده بدومینن ج دسمه در آوه جبر وی از هر دام دی بیشم بلکیش کسی من ره ج انسان ره براستی بلکی ججنا هری مزین گوشوه دنیا به قرش مرف به ایمان درکوه مرف به ایمان حیاتا خواه به داوی بکه به ایمان کامل مره هر حضور ربی خواه ججنا مرنه او ججنا مزنه یا سیمین جی ججنا جیان جیو انسان مسلمان نه او دنیا بتنه یه پشتیوه دنیا جی مه ایمان آنیه جینک بیداوی هیه جینک ابدی هیه جزنا سیمین جی یا هری مزن لآخرت گو دما انسان جمال خدا تجلی بکه و انسان جی جوینا را ببشاهد یعنی رؤیت الله دی بیشن دی زمان فقه ده یعنی گو انسان بچاوه دنیا را بخواه ببینه شخواه دوی واری ده یعنی گلک حدیث پیغمبر علیه صلی اللہ علیه سلام هیه معلوم او تماشاوان مطبع هیه دی بیشه انسان دی جنت ده خوزیه تتشتکی ناکشینه یعنی چونکی چو بخوازه هیه بردستی ویه چو بخوازه جرته آماده کرن دبی هاو خوزیه تشتکی دکشینه
dibe hafte jarek roje ina hada kha peş abde khat ke dibe ji ini hata ini insan be meraklı bende ina var dibe gelo kendi ve ini var az di sarabe kha bibinim yani ru'yetullah evşi cejne belki cejne hakiki ya iman ya bi iman meriv nefes ahoy paşi bide cejne asli goroja defterime ye amel tekave destemeyi rastı meriv bibe layıkı şefaata peygamber bi is bi selameti prasilati mere derbaske cehennemi meriv azat uruzgar bibe belki cejna hakiki jibo insani müslüman evin İslam jibergu dineki ye merasimi de vaktini muayyen de bu van merasimi xo bu kartine cejne xoji hem ev cejne go meşhur bu nava halkı da hem ji vane go mecmartin inşallah vaktini muayyen de ve bu kartine inşallah سوال امید داویه به یانجی مسئله کمی خبر بدن. سیدام از بیش به اینم مسئله که تدی تجاری کی اسنافه کی تجارت کی دیکه پشتی کو او اوایی خداه ایدی رودنی محاسبه خود که کا منچکری یا داویه مهادا یا داویا ساله دچار نبانه شد کن منچکری منچی فروت دسته می داشی ما منچی خرچ کرد وانا تواده داتینه پیش خو شخورا اوه کی محاسبه کی دیکه اوجبو تجارت کادنی جو حاضر دیکه ایجا رمضان جی جبو من مسلمان الحمدلله مهک پر هم بخیر یعنی عبادت یکتی داتین کرنجی شخوا کی کو اونجی دزانن سیدای ما جمارا کرم دیکن قاد بقاد لگور زمان ادنن جم مسلمان جی و مهی کو درباز کر لازم ام ایدی رونین کامن چیکر من چیکی مسیح است یعنی کی مسیح یعنی حقیقت گاو کو ام رمضان شو قدیا مرو دبه کو حاج خراب جی یعنی خسکا یعنی من چن رو ام بیجن تراویح از نشم ازوان رو جای شو ما خسکا من جارک نا دجارا ختمه کربونا یعنی جی من اوخا زابوما شبل میش یعنی دبه کو مرو دبه اوی دجی انکی خو ام بیجن شینه محاسبه جب پشت رمضان جبو بلکی رمضان کادن جبو وان روجندن لازم ام چبکن کرم هم استفاد جو رازی به یعنی معلومه پیغمبر علی صلوات و سلام دی بجه هر عمل قاتی خدا ده مقابل ویه یعنی حسنات نجبون علی خدا آماده کریه فقط دی بی روجی خدا دی بجه هاو از مكافاتا يبدو يعني مكافاتا قرتنا روجية يدفه مهيدا بحسابه كسك حسابه نكار تخمين جيبك يعني هاو خدا زانا بحمد عليه السلام بيجا از باورم عبادتي دفه مهيدا جي يعني هروها وكا روجية چاوا عبادتك مكافاتا بحسابه لمجي في مهي خندنه و دعاي و صدقه و انفاق و میوانتیا و میوانداری و جی لگوری عبادت دید گلک لجور یعنی نوکی عبادت دیدنه چونکی جیروکوان دی بیشن پیغمبر علیه السلام دوی مهی ده دوی جامعه رو جومر دی هر انسانا دی بیش خو هر دائم جومر دو هر دائم جامعه رو بو جاهود بو لی بلی دی بید ماه رمضان ده دی جامعه ریه ده پیشبازی کسی که نگاری بو پیر بکن گل اکی پیش جومرد بو جامعه بو جاهود بو شیه لی ده از دی بیشم ماه رمضان جبون اما مسلمان ماه پروردهیه یه چما ماه پروردهیه یه دی عمری یعنی امی عمری خواه چوا بیشن خاصلتن باش او قنجی دوی مهیده امهیم بونه لازمت پی رمضان ده جی اموان خاصلت خبر دوام بکن چما؟ چونکی خدا عز و جل گده بیجه اخیم و صلات نمهی نرب بی مها رمضان بتنه یه یعنی مروه سال وقت و تارک و صلاه به و بینمیش به و عبادت و عبدیتی بدور به ای بیا و در ماه رمضان از یعنی جبو حرمتا و از این مهی از خراس کنم نه خدا نمه نه ربی مهکی تنیه
و یازده ماه هاشا مره و جبیر بکر خاصلت این دوی مهی ده گومه قزنش کریه اموان خاصلت ها شخورا بکن ملکه شخورا برکی هیلک رمضانی یا هری لپیش هیلک وی یا هری گو انسان هینی هنک تشتی کشی اوه جبو گو خاصلت دوی مهی ده انسان قزنش کریه شخورا بکن ملکه و یازده مهی دوان خستتی خواه بردوان بکن یا مهم جی ماموسته جبو ام بگهجم و رحمتی ام خواه وسیله نا بگرین یعنی او وس ملکه گودوی مهی ده ما قزنش کلیه جبو ام بردوان بکن و رحمتی بدومینین ام خواه بناک وسیله بگرین جبر وی اکی لازمه ام هر روژا خواه روژا قدری هر وقتی خواه رمضان وقت ماه رمضان بزنبن کسین مؤمن ناکه به هاو دوی مهی تنی لعبادتا جوش بوه جذب بوه لعبادتا گرم بوه و پشتی گو او مه بپاش که وش عبادت عبادت خود سستانی و کستانیه بکه قط کسی مؤمن ناکه و پشتی رمضانی جی وان عبادت خواه بردوام بکه و کرداهی لازمه ام تمام سرمیان عمری خواه وک روژیه وک رمضانی بدومینن جبو داوین گامشی بگا جشن بگا عید آمین انشاءالله وقتی ما خدیه سیدم چند سوالی میدی جه بود نگل وقت خدیه کرم کن خبردانی خیلی کرم دار بین جارا کدن یعنی جبو حرمت آوی مها گو مدر باس کر و اف روژه ایدیه گو ما پیشواز کرن تماشاوانی مایی گول سر اکرانا نها المتفرجن و تماشا دکن سرناوی تلویزیون رهبر نونر و خواتکار و توا از ججناوان پیروز دکن و از هیویدارم گو دعای دوی مهی ده عبادت دوی مهی ده برای ما گو ادا کرنه خدا جی همی را قبول بکه و دوی مهی و دوی مهی ده دعای حتی نکرن و پیشتی وی دوان روژ مبارک ده برای من مسلمان گوش بوان برای خوی مظلوم و مستضعف گل جغرافیا اسلام نها دبن دنگه بمبا و تیارا ده دنالن وان دیه دایی که ستوخار وان زاروک یتیمی گو کلو کدرا ده و باوی دکشینن وان مهاجر گوش ولات خوبزور برای من ده حبس و زندان ده جناب عرض و حیال خواه بدور یل مهاجرات او یه دنخوش خانه ده یه دنگایا ده یه دیندار ام بهوینه جبو حرمت آوان روژ مبارک جبو وان روژ ایدیه جبو وی ما مبارکی گو مادر باز کر فرایب سروان برای ما همی یاده بینه عالم اسلام وان روژ وانی بروش دیسا جوان نبشون ده بینه برای ما مسلمان دبن آلا توحیده و سروک اکی میناک صلاح الدین دیسا لحف بجوینه وان روژ وانی بروش جبو حرمتا وان روژا دیسا جوان نبشون ده بینه جارک دن ججنا و ایدا و تبا پیروز و مبارک نجوار ازیبه تماشاوان نیجا هم هاتن داویا برنامه خواه آراستی روژا داویه برنامه مجیا داویه جاره کدن ام ایدا تمامی تماشاوان نخواه پیروز دکن امینند خیر و خوشی دا عنوانتی خدا بند